نيو سيدآباد جي ڪچي جي علائقي ۾ نوجوان پرڻيل عورت سان زيادتي ڪرڻ جي ڪوشش ڪئي، فاريسٽ پوليس اسٽيشن نيورڪيٽي ۾ رپورٽ داخل. تفصيل موجب نيو سيدآباد لڳ ڪچي جي علائقي دلون ڪيٽي وٽ ايس ايم بچاء بند جي ڪپر تي جهوپڙيون ٺاهي علائقي جي زرعي فصلن اندر پورهيو ڪندڙ درگاهه ڏيرو لال ۽ ڳوٺ جهڻ موري لڳ شيخ ڀرڪيو جي علائقن جي رهواسين ماڇي برادرين جي گهرن اندر ڳوٺ گلبدن سان لاڳاپيل ڊرپ وارن رندن جي اوباش نوجوانن جنگل رند رات جو بيگناهه وقت ڪاهي پيو، متاثر عورت مسمات ماروي ماڇي، ڌيء عرس ماڇي، پنهنجي والده مسمات زليخا ماڇي ۽ معصوم ڀاء سومار ماڇي سان گڏ نيو سيدآباد تعلقه پريس ڪلب ۾ ميڊيا اڳيان دانهيندي ٻڌايو آهي ته اسان سان زيادتي ٿي آهي، اسان اهڙي رپورٽ فاريسٽ پوليس اسٽيشن نور ڪيٽي ۾ داخل ڪرائي پر پوليس جوابدار کي گرفتار نٿي ڪري.